ناظرين، سنڌ جي پراڻي گادي واري شهر اروڙ ۾ علامه اقبال اوپن يونيورسٽي ڪيمپس جو سنگ بنياد رکيو ويو. پروگرام ۾ يونيورسٽي جي vice chancellor doctor Zia ul Qayyum, commissioner Sukkur Shafiq Ahmed Mahesar, D S R Inam Ullah Shaikh ۽ doctor Raza Bhatti ۽ ٻين شرڪت ڪئي. رپورٽ ڪري رهيو آهي سيف الله بلوچ. روهڙي شهر جي تاريخي شهر اروڙ ۾ علامه اقبال اوپن يونيورسٽي جي ڪيمپس ۾ پيڙهه جو پٿر رکيو ويو. تقريب ۾ آيل علامه اقبال اوپن يونيورسٽي اسلام آباد جي vice chancellor professor doctor Zia ul Qayyum, director regional service Inam Ullah Shaikh, Sukkur commissioner Shafiq Ahmed Mahesar, Shaikh Ayaz university Larkana جي vice chancellor doctor Raza Bhatti ۽ شاگرد، شاگردياڻين ۽ انهن جي والدين، سياسي سماجي اڳواڻن شرڪت ڪئي. ان موقعي تي اڳواڻن ميران ٽي وي سان ڳالهائيندي پنهنجا ويچار ڪجهه هن ريت ونڊيا. علامه اقبال اوپن يونيورسٽي ني تعليمي سهولتون ڪي مزيد فروغ ڪي ليي سنڌ ڪو خصوصا جو انٽيريئر هي همارا اس مين بهت ساري نئي پروجيڪٽس ڪا آغاز ڪيا هي اور اس ڪي ليي هم ني جو سب سي پهلي جو ايڪ ڪام ڪا آغاز ڪيا وو مٺي مين هم ني ايڪ پرپز कैंपस जो है वो एस्टेब्लिश करना शुरू किया है कि ना सिर्फ मैट्रिक से लेके पीएचडी तक के जो प्रोग्राम यूनिवर्सिटी ऑफर करती है, ना सिर्फ उनकी सहूलत वहाँ के लोगों को मुयस्सर आए। हमारा ख्याल है कि थर्ड प्रोजेक्ट है थर्ड कोल का, उसमें भी स्पेशलाइज कोर्सेज हम डिज़ाइन करेंगे जो कि उस इलाके के लोगों के लिए रोज़गार के बेहतर सहूलतें मुहैया करें। نيون بلڊنگس ٺاهڻ وڃي رهيا آهن، جن مان ٽن جو افتتاح ٿي چڪو آهي، يعني ابتدا ٿي چڪي آهي مٺي، موري ۽ سکر ۾، باقي حيدرآباد ۽ ڪشمور، لاڙڪاڻو، ٺٽو اتي اسان پلاٽ ته ڏسي ڇڏيا آهن، انهن پلاٽن جي خريداريء جو عمل جاري آهي ۽ انشاء الله سنڌ ۾ جيڪي به اسان جون ريجنس آهن انهن کي پنهنجون بلڊنگس هونديون ۽ ان ۾ آئنده تمام بهتر طريقي سان پنهنجون تعليمي سرگرميون جاري رکندا ۽ تعليمي فيسلٽيز ڏئي سگهندا. ان ۾ vice chancellor Allama Iqbal open university ۽ regional director mister Inam Shaikh صاحب ۽ ٻيا دوست به موجود آهن. علامه اقبال اوپن يونيورسٽي ڪافي عرصي کان وٺي ڪم ڪري پئي، پر هن وقت ان جي جيڪا آهي صورتحال ته انتظامي حوالي سان يا ٽيڪنيڪل ٽيڪنالاجيڪل حوالي سان ته هينئر تمام گهڻو ايڊوانس ٿي چڪي آهي، ۽ هن صورتحال ۾ جڏهن ماڻهو گهرن مان ٻاهر نٿا نڪري سگهن، ڪووڊ واري صورتحال آهي، ته منهنجي گذارش آهي شاگردن ۽ شاگردياڻين کي ۽ گهر ۾ ويٺل عورتن کي ته مهرباني ڪري ان ان سهولت مان فائدو وٺن. علامه اقبال اوپن يونيورسٽي ڪيمپس جي افتتاحي تقريب ۾ شامل ٿيل اڳواڻن ۽ يونيورسٽي جي وائيس چانسلر جون اوهان ڳالهيون ٻڌيون. هنن جو چوڻ آهي ته سنڌ بلوچستان ۾ علامه اقبال اوپن يونيورسٽي جو قيام ڪري رهيا آهيون، يونيورسٽي ۾ صرف تعليم نه پر روزگار به فراهم ڪيو ويندو. سنڌ ۾ سکر، مورو، نوابشاهه، جيڪب آباد، نوشهروفور، لاڙڪاڻا ڇهن ڪيمپن جي جڳهه تي ڪم شروع ٿي رهيو آهي. مورو شهر ۾ ميران ٽي وي جي سرواڻ غلام نبي مورائي جا ٿورا مڃيندي چيو ته بغير ڪنهن لالچ جي فري آف ڪاسٽ ڪروڙ رپين جي ملڪيت هڪ ايڪڙ زمين علامه اقبال اوپن يونيورسٽي جي نالي ڪري ڇڏيو. ڪئميرا مين شعيب علي سومري سان گڏ Saif Ullah Baloch, Mehran T V news, Rohri.